الشان اسلامی تاریخیۡ واقعات بِھلہ ہِنہ۔ آک اہم کرام بہ اسلامی تاریخ وے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلمی دورہ وے 10 ہجری یوم عرفہ نوئیمہ تاریخی کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم حج ادا تھیلی اور نبی پاک صلی اللہ علیہ وسلمی اولی آخری حج ده اور اینی موقعی نبی پاک صلی اللہ علیہ وسلم تیݨی آک اوخ کہ تسی نوئے ہاندو قصوا تھنی سا اوخ بلڈی تیجلی چھب ہے۔ ایسے زمانے صحابہ کرامی رضی اللہ تعالی عنہم کھئی جماعت عظیم الشان تی جمع ده حجی موقعی مشہور خطبہ کہ ایسا خطبہ وے بڑو درنگار بڑو دھرگو اور تمام پورا اسلامی خلاصہ بیان تھیلو، معاشرتی زندگی، اسی انسانیتی زندگی، انسان آک پورا انسان بھی تھنی ایڑ زندگی آک جامع خطبہ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تی دیتو مشہور خطبہ، خطبہ حجت الوداع تھنانہ تستا تاریخی کتابی میں بھی سو مشہور۔ ایڑے ٹیمی نبی علیہ الصلوۃ والسلام کی اینی موقع ده کی اینو موقعی یعنی آیت بھی نازل بھلی ده کہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ دین آج مکمل بھلی تھے۔ اور حضور صلی اللہ علیہ وسلم با کہ خطبہ شروع تھی لو اللہ پاکی حمد بیان تھے، اللہ پاکی پاکی بیان تھے، خطبہ کھئی شروع تھی لو تا ایتی وے بھی اینی بات دیتی کہ بیڑو ممکن ہی نہیں کہ ہنشکو کانو کال آجو کانو دے سپیرا گھرے متسام مجنہ ہوں سم اسی ملاقات گھرے نہ بھی، گویا کہ اشارہ دیتو کہ می انو آخری کال اور اندوی پہورتا دین مکمل بھلے ہی نہیں مبا دنیا دی بیم تھے۔ ایتی وے آکتی بلکہ بیڑی اہم اور جامع بیتی حاصلم دے ارادہ نبھانو کی تنام جاکاک تھے ایتی جلی بات دیا انشاءاللہ تعالی۔ اولی بات کئی انسانیتی متعلق کے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے ارشاد تھی دی کہ یا ایوہ الناس، اے خلق، ان اللہ یقول، اللہ رب العزت نے بات دانو کہ یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ خلقین تمنانو کہ اللہ رب العزت نے ارشاد مبارک ہے، قرآن پاک کی آیت بنی تھی کہ اے خلقا می تسام آ می شاک زنانہ دی پیدو تھی لہنا اور تھے تسام مختلف شعب قبیلے قوم ذیلی شاخیم کی تقسیم تھی لہنا، کو با آ قومی کو با دی قومی، خو ایڑا قوم ایڑا قبیلیم کی کھئی تقسیم تھی لہنا، ایڑا ایڑائی دا پارا نہیں نو کہ عقائدی فخر تھی، انو قوم گاڑو انو عزتمند انو با بیعزت ایڑائی دا پارا نہیں نو، تیعنی قوم قومیتی دا پارا چغ دیتی ہن تلست اسلامی تعصب تھنی منجیون۔ نبی علیہ الصلوۃ والسلام زمانے ہی مدینہ منورہ بے انصار چغ دیتی کہ اے انصار، مہاجرہ چغ دیتی اے مہاجر، تا حضور صلی اللہ علیہ وسلم لس سختی کی معنی تھی لو، نی جہالتی نعرے تھے تو یعنی جہالتی نعرے گھرے نہ دے جنوڑے، قومیتی بنیاد کی انو تا پنجابی انو با گھینی گھنیا گھنی میں حق کی جمع بھلا، پنجابی با پنجابی حق کی جمع بھلو، یا کھئی قوم تیعنی قوم قبیلے حق کی جمع بھلو، قومیتی بنیاد کی حصول ہاں تو اللہ تعصبی جاہلیتی نشون دے لائی دی حضور صلی اللہ علیہ وسلم سختی کی معنی تھی۔ اور قرآن پاکی بن بامنا کہ شعوب اور قبائل کی تو سام تقسیم تھی لہنا، کے تھی لہنا لتعارفو، تاکہ پہچان بھی عقائدی جھونت فلانے کھیا تھی سوتا سو فلانے قومی۔ خالی پہچانی دا پارہ ہنی۔ دی عزتمند کو ایڑا عبارہ کہ قرآن پاکی اینیا آیت کے کھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے منی تھی کہ ان اکرمکم عند اللہ اتقاکم، کہ تسام مجی معزز عزت والا با ایسو کی کسے مجی تقوی حاصل ہوتا۔ تقوی مطلب اینی بھی لکی جن تھینی کہ آدیس ہی کہ من دنیا دی گم ہتمی اللہ پاکی مقدشے اتھنڈو اور آخرتی می تائی جواب دینڈو، ایڑ خوف کی کھئی زندگی تیر تھانو انسان ایڑستا تقوی زندگی تھانا۔ حدیث پاکے ہاں دوگا کہ ایڑنی خوف کی زندگی تیر تھی لے ہنتا جہنمی انگور تستا حارم بھون، اللہ پاک تس جہنمی نہ گلو۔ خوانی خوف ہاں سینڈو گبی گا عمل تھی لی گبی گا کرام تھانا، بے خو چتانا کہ می پلا تھی لو، بے چتانا کہ آموش جلو، اللہ پاکی رجسٹری وے تسی دفتری وے با ایڑشیانت آموش جانا نبا ختم بھانا۔ لہذا اسی تینی عملی می تے حساب کتاب دینڈو، اینی خوف کی وقت ارتھیلو تستا متقی تھنانا ایڑ زندگی تقوی زندگی تھنی من جان لستا۔ تا حضور نبی اللہ رب العزت منانو کی ان اکرمکم عند اللہ اتقاکم، تسام مجیب عزت من کو اللہ پاکی نظر کی کو تقوی والا حاصلہ۔ دیبا انو فلانا قوم قبیلہ سنگ تعلق ہونو، انسی فلانا ملک سنگ تعلق ہونو، انسی فلانا نسبی سنگ تعلق ہونو، ایڑا عزتی معیار اسلامی ہے شریعتی ہے نہیں۔ تا حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تینی این خطبہ ہے اینی بات دانو کی لا فضل لعربی علی عجمی، اسے ٹیمی عرب بیڑ فخر کے ہوں سدے، عربیان تینی تا بیڑ عزتمند تھا منین دا قریش خصوصا تنام تھا۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان باداں کہ کھیو عربی بھی کھیو عجمی دی گا برتری نہیں نی، گا فضیلت نہیں نی، کو ایندا نہ مناب ہو کہ ما عربی ہوئی نی وجہ باندی ما عجمیانو دی گاڑو تھا۔ ولا لعجمی علی عربی، نہ بکھائے عجمی کھئی ہے نہ لنی عربیانو جھولی گا فضیلت و فوقیت ہے، کو عجمی میش بھی یعنی بات نہ داب ہو کہ ما ایڑو وجہ باندی عزتمند کی ما عجمی تھا۔ عجمیت عربیتی وجہ باندی نہ کو عزتمند بھانا، نہ بکو برتر بھانا، نہ بکو گاڑا بھانا۔ اللہ پاکی پا نظر کے ولا لأسود علی ابیض ولا لأبیض علی اسود، او کما قال علیہ السلام کہ نہ بکو پنارا انو سفید فام انو سیاہ فام تھنانا، کہ کھیو پنیر شکل والا حسلو سو کشنو شکل والا دی افضلنا، کشنو شکل والا با پنارا شکل والا دی افضلنا، بلکہ افضلیت کی وے ہنی نبی پاک صلی اللہ علیہ وسلم پخبلا مناؤں کی الا بالتقوی۔ ہاں تقوی کی تقوی با کسے مجھے حسلو ہنتا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ اتنو کہ غلام دے کشنو دے اور تسی جنتی آواز تسی بٹومی حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دنیا ایک شنو۔ حالانکہ کچری ایڑو شئی معیار دا ہنتا تستے اینی فضیلیت ملاو نبی تمائی تو بھی دوانا کی اللہ پاکی مخدش ہوئے عزت والا بے حانسیت ہے۔ دنیا انو وقت با کنو خو پاس بہانو کنا بے ہوئے نو خو تیر بہانو کرے اللہ پاکی مخدش ہوئے گیا ہاں اصل زندگی خو تل شروع بھی انو خو ایسے زندگی تیاری دپارا سانت ملاو بھلو نانو وقت خو زندگی خو تل مڑی پہورتا شروع بھی ایتی ہوئے بے دوانا کہ بے عزت مند بے حانسیتی ہوئے گاڑ بے حانسیتی سوتا تسی معیار اسان تو قرآن پاکی بھی بیان تھی لی، تسی معیار اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی اسان تھا منی تو ایسو بگبا کی تقوی تھا۔ کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد مبارک ہی کہ الناس من آدم و آدم من تین من تراب، خلقا سمدی پیدو بلا آدم علیہ السلام میں سمدی پیدو تھنو تسی اولاد با بنی آدم انسان، تا انسانیت آدم علیہ السلام اولاد آدم علیہ السلام با سمدی پیدو بلو ہنو، سمدی پیدو بلو واندو انسان بٹھے پیدو بلا نا سمدی کو سرزری لنا سمجھ لہنا۔ کو به سپین زره دی نه سمجله هنه، بوټه آسومه دی پیدا بله هنه. لہذا بحیثیت انسان تمام انسانیت آ قسمه عزت معیار ہے نہیں اللہ پاک کی پر نظر کی گواہ ہے نہیں کہ تقوی بنیاد کی گھر نبی پاک صلی اللہ علیہ وسلم مہم بات نے ارشاد تھی کہ یا معاشر قریش لا تجیئوا بالدنیا تحملونها على رقابکم ویجیء الناس بالآخرہ فلا اغنی عنکم من اللہ شیء۔ اہم بات کہ اے قریش خلقہ یعنی قوم تھا منو اس زمانے عربی مجی قریش خاندان تھے بڑگیڑ فضیلت ہوں سدے قبائلی بنیاد کی۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تیڑی قوم پتہ مخاطب تھے مانون کہ اے قریش والا کان تھوئی اندانہ کی قیامتی دیسا تس خالی دنیا بھرائی ہیت، خلقتا آخرت بھرائی ہیت، تس با دنیا بھرائی ہیت۔ یعنی مطلب گوبا کہ خلقتا نیک اعمال تھے ہین اور تس با خالی دنیا کمائی تھا ویسا دولتی مجل فخر تھا با آخرت یہیت۔ کچری اندہ بہے لہنتا فلا اغنی عنکم من اللہ من شیء، کہ اللہ پاکی مقدس یا متھی کبھی کا پکار نہیں ہوں قومت یعنی آ تعلیم کناچ یہودیان منیندہ بابا نحن ابناء اللہ و احباؤہ علیہ باللہ، بابا اللہ پاکی اولاد اور بابا تسی خوخ خلقا پیغمبرانوں میں اولاد، لہذا لن تمسنا النار الا ایاما معدودہ، کہ انگور اسام نہ ڈھا کے جہنمے بے نہ بایا بچ بھی کہ کسی سے دو دباب اسام گڑین تائی دی سے۔ ایڑس قرآن پاک کے بیان تھیلوں کی جاہلیتی بات ایڑے ٹیمی انسان کے گوم ہنتا آئی تھی نسل کی بزرگان بھی تیر بلہنا ہنتا پیغمبرانوں میں اولاد بھی ہنتا ہے اسام بچ نہ تھی مائی تو سنگی مائی تھی عمل ہو ستی عمل کتینی حاصلی ایسا قسم معاملہ بھی لائی مطلب ہے نہیں نا کہ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم شفاعت نہ تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم شفاعت ستینی زہی خو مائی تھی عمل کھیچ حاصلی ترازو بے غرب حاصل علیہ باللہ اللہ پاک سو دیسناٹی تے ایسے ٹیمی با اسی گڈھیرا لہو کیرا اسام بچ کو نتھا بھون مائی تھی عمل تی پکار بھی۔ یعنی ایک بات نہیں بھی ہے کہ بعض حدیث پاکی دی معلوم بھانو کی حافظ با عمل حاصل ہنتا یعنی خاندانی نو داش جانا با سو بھی جنت تحرام، عالم با عمل حاصل ہنتا بیڑ خلق با سو جنت تحرام، کسی وجہ بھی مائی تھی عمل ہے سو حافظی حفظ سو قرآن پاکی سنگ تسی تعلق سو دھورا شو چونکہ تھی تیڑی پتہ شاہ حفظ تھویلی نستی عمل بھی چونکہ تھی تیڑی پتنے کی کرامہ کی لگئی لو ہنو لہذا سمائی تھی عمل بھی ایسا عملی و جبان دی اللہ تبارک و تعالی تھے ایتی ویتس تھے ایڑب اعزاز دانو کی سو حافظ تھمنانو سو عالمہ تھمنانو کی تیڑی خاندانی ایڑک آسان کہ لنام جہنم بینڈے لنام جنتی دو شہاد تا انی وے اینی نقطہ وے اینی بات واضح تھی لی کہ کو گھمنڈ کے نہ ہو سن کہ می دو دبابا نیک عملی تھی لہنا لہذا کافی تھا یا می گوشتہ چھٹی دی کو تھا نا لہذا می دا پارا کافی تھا، بلکہ قریش تنی قومت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کھیتسی قومی تے مقدش اوتھی حاصلہ دے تنام تھا بنانو کی اندانہ کی قیامتی دے ستس خالد دنیا بھریبا تنی کنوم چھلی دکھنی ہیت اور دی خلق با آخرت سمائی ہے حوصل ایڈ ٹیمی متسی پکار نہیں لائی دی ہون تھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نانو کی معاشر قریش ان اللہ قد اذهب عنکم نخوة الجاہلیہ وتعظیمها بالآباء۔ قریش تیڑی قوم قبیلہ جھنی بیڑ زیاد فخر تھی کہ اے قریش یاد ساتوئی قوم قبیلہ کھئی تکبر اور غرور تو سام مجہنی ایڑے غرور لس ختم تھائی جلی ہنی یعنی زان سمیانہ ہتا تیڑی اعمال سموئی زان سمیانہ ہتا تیڑی اعمال سموئی۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ مجی یعنی بات دین دے کہ اللہ تبارک و تعالی اسام تے عزت اسلامی وجہ باندی دیتی ہے۔ آج با اسلامی تعلیم میں اڑ گئی لہاں تا عزت بگوئی تھی ہے۔ یعنی حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ آگ چوری ماں آگ پوائنٹ نقطہ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایڑے موقع کی صحابہ کرامی تمام صحابہ جماعت مخاطب تھے۔ یعنی بات دا ان کی یا ایوہ الناس اے خلقا ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام۔ کیومکم ھذا و شہرکم ھذا و بلدکم ھذا۔ اے خلقہ، تسی رات آک دیاش جُھلیۡ حارون، یعنی ایسو موقع کی یعنی صحابئی کھئی دو دبابی زمانہ لنی مُݜٹوکو زمانہ کھئی ہنسلو دے، لو رتوم مجی ہنسلو دے، معمولی معمولی بیتی می اکائدی قتل تھین دے۔ پُشیہ کُچُری ݜچئینی جُھلیۡ ایتی تی گیڈیۡ جنگ تہ نام مجی بِھلیۡ کی لکہ نسل در نسل سے جنگ چلے چلی جاہلیت لے۔ لست نبی پاک صلی اللہ علیہ وسلم جاہلیت منیونو۔ ایڑے موقعی ایڑے خلقیم تھا مخاطب ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم منان کی تسی رات پھیچینی عقائدی حاروم، کناچ رات پھیچینی یعنی قتل و غارت گری حاروم، و دماء و اموالکم مالی بھی آگ دے تسی تسام تھا حاروم۔ اللہ تبارک و تعالی دنیای وے عارضی صحیح خو گنگا ملکیت دیتی نہیں، مدی می گشئی ہنو، گا مال ہو سا، گا زمین ہنی، گا جائیداد ہنی، گا ملکیت کی مدی گا ہنو، ایندہ ہر آنکھ دی ہنو۔ تا می شئی تا می تھی با تھی، می تھی گا شئی اٹی استعمال تھی لو غلط طریقہ کی، چوری کی، ڈاکہ کی، پلا نبوجا، سو حلول نبھون، سو حارون۔ بعض سرکاری ادارے میں خلق بلی سماتے انٹھے گھنا تو 22-25 کروڑ عوامی حق اٹی با کھاوا منا کی کتنے چالے کی گاڑی لمی ٹھیکیم کی لیوا بلی سما، رشوتی دا بلی سما، 25 کروڑ خلقی میں حقوق تیانی تا گھنی با چتانا کی می کتنے چالے کی تھیلی ما با کتنے چالا کا انسان تھا دے می بھرت رکا قسم کدا تا چالے کی تھیلی لیوا کسی زہی جھلی دعوی گلی با جرگوے بر گیڑ گیڑ بیتی دعوا با سب بات گھنی با می کتنے چالے کی تھیلی عدالتی و تکڑ وکیل گھشی با دے می حق تیانی تھا با یعنی چالاکا بیتی میں وقتی چالاکا تھا لب بٹھے حاروم تھی شئی تھی تسی با تسی۔ تجارت کی عقائدی شے حلول بھاؤں، اجازت کی عقائدی شے حلول بھاؤں، بغیر تجارتی، بغیر اجازتی، بغیر شرعی طریقی کنا تھے بھی گا طریقہ بھی دے می شے اٹی تینی تھی لو ایڑو حاروم کھولو لی لئی تینی ڈھیری وے حاروم لقمہ گئی لو تینی بال بچیم شاوا حاروم کھاؤ لو۔ عام اینی بیتی ہاں سے کہ اولاد نافرمانا بعض بہانا شو تربیت بھی تھی لیں تو باتائے باوجود بھی بعض نافرمانا بہانا سدھورا شئی خو حاروم کھاوا غلط ماحول ہے تا نام اڑے تھے با منانا کہ نیو می فرمان بردارا بھی تھیں تو لبا نبھاؤ حاروم لقمہ کی تسی تو رات سما ہوں دے می حقیم کی تو تست ہے تست رزق پیدا ہوتا ہے ہنو خلقی میں سے آزار بکی بھی سہان بکی بین دے می سو حق بکی بھی ایڑو خمخا لسی دنیا اثرات بھی ہن خو لسی آخرتی اثرات بڑو خطرناک ہے۔ وَأَعْرَازَكُمْ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عزت بھی تو سی اداب ہے حاروم اکائی دی دے میں عزت اچھال تھے نی بھرنا خامش نہیں نو محفلے تسی بارک لیوا لیوا بیتی دینی آمیش محفلے نہیں نو تسی خلاف لیوا پروپیگنڈا تھے نی کسی عزت ادا تھے اچھال تھے نی۔ حدیث پاک خانہ کعبہ دی بھی زیاد قیمتی مسلمانی عزت آتا سی آبرو اور کسی عزت آبرو بھرنا خبر نیلام تھے نی۔ تو اینی شے نبی پاک صلی اللہ علیہ وسلم تیعنی ان خطبہ منانو کہ حاروم بھینو تو سام تھے کحرمت یومکم هذا کناچہ آجو کنو دیس محترم اندائے با اینی رات محترم اندائے با نو عزت محترم اندائے با اینی تنی دیمی مال تنام تا محترم اور کناچہ انو تسی مکہ مدینہ محترم اندائے با محترم ایڑے احترامی عقائدی خیال ساتھی کہ رات عقائدی نہ پھیٹو قتل و غارت گری نہ ہو سا کافر بھی بھرنا خمہارا ہی نہیں ہاروں گا کافر بھی بھرنا خمہارا ہی نہیں ہاروں کافرت بھرنا خ تکلیف پیدا نہیں ہاروں مسلمان خو بڑو قیمتی تسی ہڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ سو قیمتی ہیرا ہڑے گھنے عزت احترام کافری بھی سمے ملاوت ہے نہیں اجازت نہیں مسلمان ہو خلا مسلمان کافران سرداران ہی اور ہن تو حضور صلی اللہ علیہ وسلم اٹھی تنام تے استقبال تھے بہشو جنگی حالات تو دھورا شئی جہادی حالات تو دھورا شئی۔ تی وے بہ توۡ چُھلیۡ آک ظالم نظام مسلط تھئینی دپاره مخدوشے مقابله کې هی ہنسو۔ اسی فضیلت جهادي څه دھورا ایسا وجہ باندې ہنسے۔ دی با عزت احترام عقائدی اچھال تھئینی۔ تھے آخری اینی وے نبی علیہ الصلوۃ والسلام ارشاد مبارک ہنی کہ انکم ستلقون ربکم، ان قریب اللہ پاک سنگ تسی ملاقات۔ ایندا نہ چتو کہ بے دنیا تے ہو لانا ہنتا ہمیشہ ہی دپارا ہندا تھا۔ علیہ الصلوۃ والسلام صحابہ تھا منانو، ایسا مجمع تھا منانو، ان قریب اللہ پاک کھنا تسبیح ہے با فیسألکم عن اعمالکم، ایسو اللہ با تسی نے اعمالی تسام دی کھوجو کرے کھوجو لہاں تمائے تو دی تسی جواب کبا ہو سکتا۔ تمی محترم و معزز بھراؤ، اینو کھئی خطبی نکات حاصل ہے اترو چور آج بیان بھلا۔ انشاءاللہ تعالی ایڑے نکاتیم جولی آئندہ بھی بات بھی ایڑے چونکہ آخری خطبہ دا حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم اور ایڑے منی تو بھی دا کہ آئندہ مائی تھی اسی ملاقات نہ ہو سا۔ پورا دینی خلاصہ، انسانیتی خلاصہ، کنا تھا معاشرتی سی زندگی تھینڈا ہو، کنا تھا اسی زندگی تھینڈا ہو، اتائی متعلق بڑے اہم ہدایات ہیں۔ انشاءاللہ تعالی آئندہ جمعے میں بھی بیان بھی اللہ تبارک و تعالی عمل تھینی ایسا مٹھمم تھا توفیق دی وڑے۔